چور ٿو رهي چوري کان سوا. چور چوڻ لڳو پنهنجي زال کي ته ڳالهه ٻڌ ننڍيون سنڍيون اڀريون سڀريون چوريون ڪري ڪري ٿڪجي پيو آهيان. هاڻي وڃان ٿو سوچيو اٿم ته وڃي ڪا وڏي چوري ڪريان ڪو وڏو ڌڪ ڪنهن کي ڌڪي اچان. زال چوڻ لڳي ته مئا چوري کي ڇڏ، چوري ۾ ڇا رکيو آهي حق حلال جي روزي ڪر. چوري جيڪر ڪندي ڪندي ڪٿي پڪڙجي پئين نه، چڙهي وئين ڪنهن جي ور ته بڻيا آئون ٿي ويندس بيواهه. گهٽ مان گهٽ منهنجو ته سوچ، جي اگر منهنجو نه ٿو سوچين ته منهنجي پيٽ ۾ جيڪو پنهنجو ٿيڻ وارو ٻار آهي انهي جو ته سوچ گهٽ مان گهٽ. چور چوڻ لڳو پنهنجي زال کي ته ڳالهه ٻڌ تنهنجي ڳالهه صحيح آهي تنهنجي ڳالهه مان آئون سهمت آهيان پر هاڻي مسئلو اهو آهي ڪم ڪو مون کان اصل ٿئي ئي ڪونه ٿو. سڄي عمر ڪيم چوريون ڪنهن جي ٻڪري جو ڦر، ڪنهن جي دڪان کي کاٽ ته ڪيڏي مهل ڪهڙي چوري ته ڪيڏي مهل ڪهڙي چوري. پر هاڻي مون سوچيو آهي ته وڏو ڌڪ ڌڪي اچان ۽ پوء چوريون ڪرڻ ڇڏي ڏيندس. پوء هيء بادشاهي ڇڏي پاڻ هليا هلنداسين ڪنهن ٻئي هنڌ. چي مئا تنهنجي مرضي آهي، باقي آئون توکي اها هدايت ڪندس ته اهو ڪم ڇڏي ڏي، برو رستو آهي، چڙهي نه وڃين ڪنهن جي ور. چور چوڻ لڳو تون ماٺ ڪري ويهج، هيڏانهن هوڏانهن مون کي ڪجهه ٿي ويو ته پوء به تون پنهنجي ٻار کي سنڀالجان. ڪٿان نه ڪٿان آئون وري ايندس. چي تنهنجي مرضي. زال هن کي گهڻي روڪيو پر هي نڀاڳو چور ڪٿي ٿو مڙي چوري ڪرڻ کان سوا. چور سائين نڪري پيو. چوڻ لڳو ته هاڻي وڃان ڪٿي چوري ڪري جان. چور هلي ويو. هلندي گهمندي هلندي گهمندي ٺڪ سلامت اچي هڪڙي بادشاهي ۾ ڪڙڪو ڪيو هن. جڏهن اچي رات ٿي انهي بادشاهي ۾ چور چوڻ لڳو هاڻي ڳوٺ ۾ ڇا هوندو؟ ٻڪري يا ڪنهن جي دڪان ۽ ڪار ڇا ٿيندو؟ هيڏو پنڌ ڪري منهنجي بادشاهي کان هني بادشاهي ۾ آيو آهيان، چوري ته ڪا سٺي ڪريان. چي وڃان ٿو اڄ بادشاهه جي خزاني منجهان چوري ڪريان. چور به ڪو نامي گرامي حرامي چور هجي. هاڻي سائين بادشاهه جي محل ۾ ٿو چوري ڪري. حرامي سائين نڪري پيو رات جا اچي ٻارهن هڪ ٻه ٿيا، ٺڪ سلام سان چئبو آهي انهي محل ۾ ڪڙڪو ڪيو، پهريدار چونڪيدار سڀ سائين اگهور ننڊ ۾ ستا پيا هجن. هن ڇا ڪيو جو ان خزاني منجهان چوري هن ڪري ورتي. ٺيڪ ٺاڪ پيتي هڪڙي، سونا، زيور، هي هو، هيرا، موتي ڏاڍا انهي پيتي ۾ ڀري، ڪاٺ جي صندوق هجي، ڏاڍو ڀري ڪري رکي ڪلهي تي نڪري پيو. چي ڪم وهه جو ٿي ويو. هاڻي بادشاهن کي آئون ڪٿي ٿو پڄڻ ڏيان؟ نڪري ويندس ۽ پوء منهنجي زال کي وٺي ۽ هيء بادشاهي معنيٰ ڇڏي ڪري اها بادشاهي ٻئي هنڌ ڪٿي وڃي جهان سفر گذر هلائيندس. رات جي پيٽ ۾ هي سائين صندوق ان خزاني جي پٺن تي رکي نڪري پيو. هلندي هلندي ٺڪ سلامت وري وچان ڪي ٻي بادشاهي هجي. آيو انهيء بادشاهي ۾ ته مٿان هن کي سج اڀرڻ وارو هجي. چوڻ لڳو ته هاڻي سج اڀرڻ وارو آهي، هاڻي هن بادشاهي ۾ پڳو آهيان، هاڻي هتي ته رڳو ڳوٺ ئي ڳوٺ لڳا پيا آهن پريان. هاڻي هيء هڪڙو ميدان پوٺو آهي، اتي ٿو آئون خزانو لڪايان، پوء پنهنجي حساب سان متان بادشاهه جا ماڻهو نه ايندا هجن. ڪاٺ جي پيتي صندوق ڳوٺ کان تمام پري هڪڙو ميدان هجي، انهي ميدان، انهي پوٺي ۾ سائين انهي بادشاهي ۾ جيڪو پوٺو هڪڙو ميدان هجي، اتي ڪاٺ جي صندوق وڏو کڏو هڻي ان ۾ پوري ڇڏي. ڏاڍو پوري ڪري ۽ هي وري پريان نڪري پيو. چوڻ لڳو ته هاڻي وري سانجهي آئون هن کي ڪڍندس ۽ پوء هن کي آئون وري کڻي ويندس. هي هاڻي ڪو ڪنڊ پاسو وٺي ڪٿي وڃي ڇپر ڇانو ٿي ويهي رهيو. هوڏانهن بادشاهه کي جو خبر پئي ته خزاني منجهان چوري ٿي وئي، ٺيڪ ٺاڪ هن به ڪو ماڻهو موڪليا سائين، افراتفري مچي وئي، بادشاهه جي خزاني منجهان چوري، نڪري پيا سائين. بادشاهه جو ڏنڊو، سپاهي، هي هو، وزير سڀ نڪري پيا سائين، هاڻي پير کڻندا کڻندا ٺڪ سلامت هتان هتان ڳولندي اچي انهي بادشاهي ۾ پڳا. پيري به ڪو حرامي پير سڃاڻيو ٺڪ سلامت ابا انهي چور کي پڪڙي ورتو. چور جو جهلجي ويو، هاڻي مري ويو. چور کي جهلي ڪري ٺڪ سلامت جي بادشاهه وٽ پيش ڪيون. بادشاهه چوڻ لڳو ته اڙي! سچ سچ ٻڌاء چوري منهنجي ڪئي اٿئي؟ ڪٿي آهي خزانو منهنجو ڏي نه ته ڪم اهڙو ڪندو اهو ياد ڪندين. چور چوڻ لڳو ته هاڻي ڪا نه ڪا ٽل ڪريان نه ته هاڻي اهو خزانو ويو. چور چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه! چورن مٿان به مور. مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي آئون غريب ماڻهو چوري جي نيت سان نڪتس واقعي چوري مون تنهنجي ڪئي، تنهنجو خزانو مون کنيو، پر چون ڪونه ٿا چورن مٿان به مور، سو مون کان به اڳيان چوري ٿي وئي، چي توکان اڳيان ڪير چوري ڪري ويو؟ چي بادشاهه سلامت خزانو تنهنجو مون کنيو، مڃان ٿو صندوق پوري خزاني جي مون کنئي، پر وس اڳيان هڪڙو سمنڊ هو، مون سوچيو ته هاڻي انهي سمنڊ جي ڪناري تي ويهان ٿو، جي ڪو ٻيڙو وغيره اچي ٿو ته هيء سمنڊ پار ڪري آئون ڀڄي وڃان. ويٺو هوس انتظار ۾ آسري ۾ ته مٿان وري ڪو سمندري لٽيرا اچي هليا، اهو خزانو مون کان چوري ڪري ويا. مٿي تي هٿ ڏيئي اتي ويهي رهيس ته سوچيم ته هاڻي وري انتظار ڪريان نه ته آئون اتان ڀڄي ڪونه وڃان ها. توهان جو انتظار ڪو ڪريان ها يا پوء هاڻي انهن جي آسري ۾ ويٺو هوس مون چيو ڪو هاڻي وري منهنجي هٿ چڙهن نه مون وٽ ٻيڙو نه ڪجهه ڪيئن ڪريان. سو تنهن جي ڪري انهن جي انتظار ۾ ئي ويٺو هوس. نه وريا توهان مون کي پڪڙي تي کڻي آيا پر چوري ته مون ڪئي پر هاڻي اهو ڪم منهنجو نه ٿيو. وچائين وري ٻيا ڪم کڻي آ. بادشاهه چوڻ لڳو ته هاڻي تو ڪيو سٺو ڪونه منهنجي شاهي محل منجهان منهنجي خزاني منجهان تو چوري ڪئي هي. سزا توکي ضرور ايندي. چور گهڻي هيڏانهن هوڏانهن ڪيو پر ٻيو مڙئي خير چور چوڻ لڳو ته هاڻي خزانو منهنجو لڪائي آيس من ڪنهن جي ور نه چڙهي هاڻي ڪيئن ڪريان بادشاهه هاڻي سزا پيو ڏي الائي ڪهڙي ٿو سزا ڏي. بادشاهه اعلان ڪيو چيني چور کي ڏهه سال جي لاء قيد ڪريو. هڻي ڇڏيو انهي قيد ۾. ٺڪ سلامت ابا هاڻ انهي چور کي قيد ڪري ڇڏيو. چور چوڻ لڳو ته هاڻ اوهين ڏهه سال مري وسليو. خزانو ويو. چور ابا هاڻ اتي قيد ٿي هليو. بادشاهه چوڻ لڳو ته اوهين وڃو انهي سمنڊ تي ڏسو لٽيرا هجن ته خزانو واپسي ڪري اچو. هاڻ سمندري لٽيرا هجن ته هن ته ڏني دٻ. سپاهي، وزير، هي هو ويهي ويهي سمنڊ تي انتظار ڪري ڪري ڏانا هجن سمندري لٽيرا ته اچن. آيا بادشاهه چوڻ لڳو بادشاهه سمندري لٽيرو ته هڪڙو ڪونه مليو. ڪير ئي ڪونهي بادشاهه چوڻ لڳو ڌوڙ وجهو. انهي چور کي چور جي سزا ملي وئي ڏهه سال جي لاء ٺڪ سلامت قيد. هيڏانهن چور واري زال انتظار ڪري ڪري سائين ڏهه 15 ڏينهن ٿي ويا چوڻ لڳي ته ڀڻيا نڀاڳو نه وريو. ويو ڪنهن جي ور چڙهي ويو. هن به کڻي آسرو پليو. هاڻي هلندي ڦرندي هلندي ڦرندي اچي ڏهه سال زندگي جا مڪمل ٿيا. بادشاهه چوڻ لڳو ته هاڻي انهي چور سزا ڪاٽي، ڪريو ته انهي کي آزاد. چور کي جو آزاد ڪيون، چور نڪتو، چور چوڻ لڳو ته هاڻي وڃي منهنجي خزاني جي ديک ڀال ڪريان، وڃي ڏسان آهي يا ويو ڪنهن جي ور چڙهي. ابا هاڻي ڏهه سال وڏو ٽيم، چوڻ لڳو ته منهنجي زال اميدگاري سان هئي، الي هاڻي ٻار ڄڻي ڪيئن ڪيڏانهن وئي، خزانو به وڃي ڳوليان وڃي هٿ ڪريان هنن کي. چور نڪري پيو بادشاهه کان اتان ٿي. پهرين آيو ان خزاني وٽ، اچي انهي جڳهه تي پڳو ته هاڻي ڏهه سال جو وڏو ٽيم وڏو عرصو هجي، ڇا جو کڻي ڏسي سائين انهي ميدان انهي جڳهه تي هڪڙو وڏو ڳوٺ ٺهيو پيو هجي. چور چوڻ لڳو ته ڀڻيا واهه جو ڪم ٿي ويو هني ميدان هني جڳهه تي ته ڀڻيا وڏو ڳوٺ ٿي ويو خزانو مارو ڀڻيا هني ڳوٺ ۾ هاڻي الائي ڪٿي چي هاڻي ٺهيو ڏسان ٿو پنهنجي حساب سان وڃان پهرين منهنجي زال کي ته ڏسان وري اتان نڪتو ٺڪ سلام ته اچي پنهنجي زال وٽ پڳو ڏٺي نه وا زال اڃا حياتي هجي ڇوڪرو هڪڙو گڏ هجي ڏهه سالن جو آيو اچي مائي ڏٺو هن کي مائي چوڻ لڳي ته اڙي تون اڃا جيئرو آهين ڏهه سالن کان پوء اچي ظاهر ٿيو آهين مائي سڃاتو مڙس چوڻ لڳو ته هائو آئون جيئرو آهيان چي پوء ڪيڏانهن ويو هئين ڇا آهي؟ چور به جو کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائي چي هي مسئلو ٿي ويو تنهن جي ڪري منا سزا اچي ويلي چي پوء اهو خزانو چي اهو خزانو فلاڻي جڳهه تي پوريو اٿم هاڻي هل ته هلون انهيء ڳوٺ ۾ وڃي ويهون ڳوٺ ۾ ويهون پوء ڪا نه ڪا ٽل ڪنداسين ڪا جڳهه ڪا جاء ڪو هي ڪو هو پوء خزانو ڪڍون پنهنجو اتي ئي هوندو. وڏو کڏو کوٽي مون انهي ۾ صندوق اها پيتي اها خزاني واري مون هنئي اچي هان اچي ها. چي پوء هل ته هلون. چور سائين هاڻي ٽپڙ ٻڌي نڪري پيو ٺڪ سلام اچي انهيء ڳوٺ ۾ انهيء بادشاهي ۾ اچي اتي رهڻ لڳو. ڪنهن ڪنڊ پاسي ۾ اتي هڪڙو پاسي ۾ هڪڙو نابين انڌو رهندو هو ان جو گهر هو. ان جي ٻڌڻ جي قوت تمام جام هوندي پر اکين کان ويچارو نابين هو. هي به سائين ڪنڊ پاسو وٺي اتي گهرڙو ٺاهي اتي ويهي رهيو. چوڻ لڳو ته هاڻي ڳوٺ تمام وڏو آهي، هاڻ جي ڪنهن جي گهر ويندس ڪيئن ڪندس، گهر ٺهيا پيا آهن انهي جڳهه اڳي ته هو ميدان، هاڻي ڪيئن ڪريان. چوڻ لڳو ته هاڻي ڪجهه نه ڪجهه ڪجي، هني ڳوٺ وارن کي ڇو نه ٽپڙ کڻائجن هتان، ٽپڙ هن جي سڀ کڻي وڃن پوء پوٺو ميدان ٿي ويندو، سٺي نموني سان کوٽرائي ڪري ڏانهن ڏانهن پوء آئون اهو خزانو ڪڍندس. هاڻي انهيء ڳوٺ ۾ هڪڙو همراهه رهندو هو، شادي ڪري آيو، ٻه ٽي ايڪڙ ٻني هن جي هئي، اتي رهندو هو، شادي ڪري آيو، چور به ڪونه انهي ٽپڙ کڻي آيو، همراهه به ڪونه انهي شادي ڪري آيو. شادي جي پهرين رات مس هجي، انهي جي مائي جي. چور چوڻ لڳو ته هاڻي هيئن ٿو ڪريان، ڏيان ٿو لوڙهن کي باهيون، پوء ڏسان ٿو هي ڪيتري قدر ڪيئن ٿا ڪن، روز ڪا نه ڪا شامت هنن تي آئون آڻيندس، پوء هي ٽپڙ کڻي ويندا. همراهه به ڪو شادي ڪري آيو، شادي جي پهرين رات هجي، هي سائين آيو بيهي چور رات جي پيٽ ۾ سائين سڀني جي گهرن کي باهيون ڏئي ڇڏي. باهيون جو ڏئي ڇڏين ته ابا هاڻي افراتفري مچي وئي ٺڪ سلامت. جيئن تيئن ڪري هيڏانهن هوڏانهن سڀني جيڪو باهيون اجهايون. سڀ ماڻهو ٻئي ڏينهن صبح جو گڏيا ابا باهه ڪيئن لڳي ڪيئن لڳي چي بابا خبر ڪونهي بچي آياسين هي بچي ويو ٽپڙ بچي ويا ابا باهه لڳي وئي. هاڻي ڪي مايون ڪي مڙس وري اهڙا هوندا آهن سي چوڻ لڳا، همراهه هي شادي ڪري آيو اها عورت آهي نڀاڳي. نڀاڳي عورت نڀاڳي زال آهي. جيئن وٺي آيو، اچي هن ڳوٺ ۾ قدم رکيا ته گهرن کي باهيون لڳيون لوڙهن کي. ات رکين ته ابا هاڻ جيڪو تيڪو انهي مائي جي مڙس کي چوي توواري مائي نڀاڳي آهي. جيئن قدم رکيا هن ڳوٺ ۾ شادي جي پهرين رات ڳوٺ کي سڄي کي باهه لڳي وئي. مڙس پريشان ٿي ويو، مڙس چوڻ لڳو ته منهنجي زال ائين ڪونهي، مائي کي به خبر پئي، مائي چوڻ لڳي ته نڀاڳ مون کي ڪونهي نه ڪو آئون نڀاڳي آهيان. چور حرامي ڪا نه ڪا واردات ڪندو رهيو. ڪا نه ڪا ڳوٺ تي هڪڙي رات ڇڏي ٻي رات ٽي رات ڪا نه ڪا مصيبت انهي ڳوٺ وارن لاء آڻيو ڇڏي. ڳوٺ وارا وري سائين سڀ الزام انهي مائي تي هڻڻ لڳا چي هي نڀاڳي عورت آهي جيئن آئي آهي ڪا نه ڪا شامت ٿئي پئي. هاڻ انهي مائي واري مڙس کي به جام انهي ماڻهن جا طعنا، ماين جا طعنا، مردن جا طعنا ٻڌڻا پون ته بابا تون شادي ڪري آيو آهين اها مائي نڀاڳي آهي جيئن آئي آهي ٻي رات ٽي رات ڪا نه ڪا شامت اسان تي ڪڙڪي پئي الائي ڇا مسئلو آهي مائي نڀاڳي آهي ان کي گهر منجهان ڪڍيان. مڙس به ويچارو پريشان ٿي ويو چوڻ لڳو ته هي ڇا ٿي رهيو آهي مڙس چوڻ لڳو، انهي مردن انهن ماڻهن کي ته بابا ڳالهه ٻڌو، منهنجي ٻني هتي، آئون هتي ويٺو آهيان، نه ئي ٽپڙ کڻي ويندس ۽ نه ئي منهنجي زال مان هٿ ڪڍندس. مڙس پريشان ٿي ويو. مائي ته ويتر پريشان ٿي وئي ته هي ڪهڙي شامت اچي مون تي ڪڙڪي آهي. چور چوڻ لڳو ته هي ڳوٺ وارا نڀاڳا ٽپڙ کڻن ئي ڪونه ٿا، هڻي هڻي بيزار ٿي پيو آهيان، هاڻي هيئن ٿو ڪريان، ڏسان ته سهي آخر اهو خزانو منهنجو آهي ڪٿي؟ حرامي دماغ وڙهائي وڙهائي ٽلون سلون ڪري ڪري نيٺ خبر پيس اهو ئي همراهه جيڪو شادي ڪري آيو اتي ئي ان جو گهر هو ان جي هيٺ ئي اهو خزانو هجي. چوڻ لڳو ته هاڻي خزانو اتي ئي آهي هاڻي ڪجهه نه ڪجهه ڪريان ته ماڻهو اڳي ئي انهي مائي تي ڪاوڙيا وتن ۽ اهڙو ڪجهه ڪريان جو وري به ماڻهو باهه ٿي وڃن انهي مائي تي. پوء ڪجهه نه ڪجهه ڳوٺ وارا ٽپڙ کڻي يا مائي ٽپڙ کڻي اهو گهر واندي گهر واندو ٿئي ته به آئون اتي کوٽائي ڪريان. چور کي ايتري ڪجهه خبر پڄي وئي. ٺڪ سلام سائين هاڻي. هاڻي هي روز اهي وارداتون ڪندو رهيو. ماڻهو هر چڪر تي اهو چوندا وڃن ته اها نڀاڳي عورت آئي آهي، مڙس ويچارو پريشان هجي، مائي ويچاري هاڻي ڇا ۾ نڀاڳ ڪئي. پر هاڻي مسئلو اهو چوڻ وارا ڪئين چون ڪم سڀ چور جا. هاڻي انهيء رات جو ڪو هڪڙو بادشاهه انهيء ملڪ جو لشڪر سائين هاڻي بادشاهه جي بادشاهي وڏي هجي، لشڪر ساڻ ڪريو سائين هاڻي ان ۾ بادشاهه جو ناياب گهوڙو ڀلي مان ڀلو هجي. لشڪر ڪري نڪتو سائين هاڻي آيو. اچي سائين هاڻي انهي ڳوٺ وٽان انهي رات جي ٽيم ۾ انهي بادشاهه جو گذر ٿيو. ڳوٺ کان ٿورو ڇڊو، بادشاهه چيو ته هاڻي رات ٿي ويئي هتي گذاريون ٿا رات، پوء وري بادشاهي کي گهمنداسين ڪنداسين. بادشاهاڻا شوق سائين هاڻي نڪتو بادشاهي سڄي گهمڻ جي لاء بادشاهي وڏي هجي. رات انهي ڳوٺ ۾ ٿي ويئي. چور حرامي سوچيو ته هاڻي انهي بادشاهه جي لشڪر ۾ تمام ڀلي مان ڀلو گهوڙو ناياب آهي ڇو نه اهو چوري ڪجي. پوء پاڻهي ڪا نه ڪا شامت وري اچي ويندي. چور حرامي ڪٿي ٿو مڙي. رات جي پيٽ ۾ سائين هاڻي بادشاهه آيو، لشڪر سڄو گهمي ڦري ٽنگون هڻي هڻي ٿڪي پيو، سي سمهي رهيا. حرامي چور آيو، ناياب ڀلي مان ڀلو گهوڙو ان بادشاهه جو شونق وارو گهوڙو انهي جنهن تي بادشاهه چڙهي آيو، اهو گهوڙو سائين ڪاهي ۽ ٺڪ سلامت ويو وڃي اهڙي هنڌ لڪائي آيو. پاڻ آيو پنهنجي گهر. هاڻي پنهنجي گهر آيو، ويهي رهيو ماٺ ڪري، ڪم ئي گهوڙي وارو ڪري آيو. جڏهن اچي صبح ٿيو ته بادشاهه کي خبر پئي ته گهوڙو بادشاهه وارو آهي ڪونه، ڀلي مان ڀلو گهوڙو، ناياب گهوڙو، بادشاهه جو گهوڙو هجي نه. بادشاهه ڪاوڙجي پيو، بادشاهه چوڻ لڳو ته گهوڙو منهنجو ڪيڏانهن ويو؟ وزير ڪو سپاهي هيڏانهن هوڏانهن چوڻ لڳا ته بادشاهه سلامت لڳي ٿو ته گهوڙو ويو رات چوري ٿي. چي گهوڙو ائين ڪيئن چوري ٿي ويو؟ چي بادشاهه سلامت هاڻي چوري ٿي ويو ته ٿي ويو، هاڻي ڪو نه ڪو چور هوندو جيڪو چوري ڪري ويو. چي پوء ڪجهه نه ڪجهه ڪريو نه. چي بادشاهه سلامت پوء اهو ڳوٺ آهي انهي ڳوٺ ۾ ٿي سگهي ڪو اهڙو هجي ڳوٺ وارن ڪجهه ڪيو هجي. چي بابا هاڻي اوهين وڃو انهي ڳوٺ سڄي ۾ پڙو هلرايو ٽن ڏينهن جو اوهان کي ٽيم آهي جي اگر مون کي منهنجو گهوڙو نه مليو ته انهي ڳوٺ وارن سڀني کي آئون ٽپڙ کڻائيندس يا انهي ڳوٺ وارن کي باهيون ڏئي ساڙيندس. سپاهي جو آيا بادشاهه ايترو حڪم ڪيو ڳوٺ وارن تي سڄو پڙو هلائي وڃو بابا بادشاهه چيو آهي گهوڙو منهنجو چوري ٿي ويو آهي، رات جو هن اوهان جي ڳوٺ تي ٿي رهياسين، اوهان منجهان ئي ڪنهن نه ڪنهن گهوڙو منهنجو ڪاهيو آهي، عزت منجهان گهوڙو ڏيئي وڃو، ٽن ڏينهن جو ٽيم آهي، جي گهوڙو اوهان نه ڏنو، ڳوٺ اوهان جو نه بچندو هتي، هي بادشاهه جي بادشاهي آهي، توهان بادشاهه جو ناياب ڀلي مان ڀلو گهوڙو چوري ڪيو آهي. ڏاڍو سائين ڌمڪيون ٻمڪيون اهي سپاهي وغيره ڏيئي ڪري بادشاهه جي چوڻ تي بادشاهه وري چڙهيو ٻئي گهوڙي تي ٺڪ سلامت پنهنجي بادشاهي ۾. ماڻهن ۾ افراتفري انهي ڳوٺ ۾ مچي وئي ته هي ڇا ٿي ويو ليو. ڪا نه ڪا شامت انهي ڳوٺ تي اچي اچي به اها نڀاڳي عورت جيئن آئي اهي اها نڀاڳي زال انهي مڙس جي جيئن آئي اهي هاڻ ته ماڳهين بادشاهه ماري ٿو چٽ ڪري. اها سائين هاڻي تهمت هڻڻ لڳا انهي مائي کي مائي هاڻي اچي بيزار ٿي مڙس به اچي بيزار ٿيو ته ڀڻيا هي ڇا ٿي رهيو آهي. هوڏانهن حرامي چور پنهنجي زال کي چوڻ لڳو ته ڪم ڀلو ٿي ويو هليو. بادشاهه جي ڌمڪي ڏئي آيو، گهوڙو آئون اهڙي هنڌ لڪائي آيو آهيان. زال کي پيو چوي ته هاڻي ڪم ڀلو ٿي ويو هليو، ڳوٺ هاڻي سڄو ٽپڙ کڻندو ۽ اتي ئي اهو خزانو جي اگر ڳوٺ ٽپڙ نه کنيو ته اها مائي ٽپڙ کڻندي، اتي خزانو پنهنجو پيو ڪڍي ۽ پوء پاڻ هي بادشاهي ڇڏي هليا هلنداسين. چور جيڪو چوڻ لڳو ته معنيٰ چوري جو گهوڙو مون ڪيو آهي، چون پيا پاڻ ۾. هاڻي مائي کي به خبر هجي ته هي چور حرامي منهنجو مڙس اهو ڪم ڪري آيو هو، گهوڙو اتي اهو نابين جو پاسي ۾ گهر هو، نابين انڌو هو جيڪو ٻڌڻ جي قوت تمام جام هئي ان جي، سو چوڻ لڳو ته ڀڻيا هاڻ ڪم ان اهو ئي ڪيو آهي، انهي چور جيڪو پاسي ۾ اچي ويٺو آهي نوان ٽپڙ کڻين، هاڻي آئون ته ڏسان ڪونه ٿو ڪيئن ڪنهن کي ٻڌايان، هن اهو ٻڌي ورتو، پري کان به ان جي قوت ايتري ڪنن جي هوندي هئي جو ٻڌندو هو، چي هاڻي ڪيئن ڪريان. قدرت سان ڪو ٻئي هنڌ جو ڪو علائقي جو هڪڙو ڇوڪرو نوجوان اهو به ڪو انهي ڳوٺ ۾ آيو، چوڻ لڳو ته هاڻي اڄوڪي رات هتي ڪٿي رهان ٺڪ سلام دٻا هاڻي آيو گهمندو ڦرندو اچي انهي نابين وٽ پڳو. نابين کي چوڻ لڳو ته هاڻي اڄوڪي رات تو وٽ بابا رهان ٿو پوء صبح جو نڪري ايندس فلاڻي هنڌان آئون اچان پيو ۽ فلاڻي هنڌ آئون وڃان پيو. نابين چوڻ لڳو ته بابا تون هتي ويهه. هاڻي ائين ئي ڳالهيون مهاڙيون ڪندي ڪندي اها نيٺ نابين سڄي ڳالهه ڪري ٻڌائي. چي هاڻي انهيء ڳوٺ ۾ هڪڙي عورت ويچاري آئي آهي. نابين کي به هاڻي ايتري ڪجهه خبر هئي. ڪا نه ڪا شامت وغيره هيڏانهن هوڏانهن اهو سڀ ڪم انهي چور جا آهن انهي چور ڪيا آهن. هاڻي تهمت شامتون سڀ جيڪو هو سو اهو انهي عورت تي ٻڌائجن ويندو ڪا هو نڀاڳي عورت آهي. هن ويچاري جو جيئڻ جنجال ٿي ويو آهي چور جو دراصل آهي هتي ڪو خزانو. هاڻي انهي گهوڙي وارو ڪم به انهي چور ڪيو آهي وڃي ڪٿي لڪايو آهي ته ڳالهيون مون انهن جون ٻڌيون آهن منهنجي ڪنن جي ٻڌڻ جي قوت تمام جاوي پر هاڻ نابين انڌو ڇا ڪريان. سڄي ڳالهه ڪري نابينا ديو انهي نوجوان ڇوڪري کي ٻڌائي ته نوجوان ڇوڪرو چوڻ لڳو ته بابا تون پريشان نه ٿيء، منهنجي ڏسڻ جي قوت تمام جام آهي، خبر پئجي ويندي ته اهو بادشاهه جو گهوڙو ڪٿي آهي ۽ پوء انهي گهوڙي کي ڳولي ڪري ۽ بادشاهه وٽ وٺي هلنداسين، گهوڙي کي به پاڻ ٻئي هلنداسين، سڄي سچائي انهي بادشاهه کي پاڻ ٻڌائينداسين ته جيئن بادشاهه انهي ڳوٺ وارن کي به ڪجهه ڪونه ڪندو، چور کي به جهلي وٺندو ۽ ان مائي تان به اها شامت لهي ويندي. نابين چوڻ لڳو انهي نوجوان ڇوڪري کي ته بابا هاڻي آئون ته نابين انڌو آهيان، تون نوجوان آهين، تنهنجي ڏسڻ جي قوت تمام جام آهي ته پوء وارو ڪر، ڏينهن رهيو آهي سڀاڻي ڪو، پوء ته بادشاهه هلي ڇا ڪري؟ نوجوان چوڻ لڳو ته بابا تون پريشان نه ٿي، آئون صبح جو ئي نڪري پوندس. صبح جو سويري ابا هاڻي هتي هتي اهو نوجوان ڇوڪرو نڪري ويو، ڏسڻ جي قوت تمام جام، چور ته رهيو پنهنجي حساب سان، ڏٺئين ته ابا هاڻي اهو بادشاهه جو گهوڙو ڪنهن اهڙي غار ۾ ٻڌو پيو هجي. ڏٺئين ته گهوڙو اهو آهي. ويو وڃي اتان گهوڙو کولي آيو. گهوڙو کولي ٺڪ سلامت ڪاهي آيو. چور ته الائي ڪٿي هجي. نابين وٽ نابين کي چوڻ لڳو ته بابا تون هاڻي هل ته پاڻ هلون بادشاهه ڏانهن. انهي نابين کي انهي نوجوان ڇوڪري ورتو. اهو گهوڙو هن ڪاهيو ٺڪ سلامت اچي بادشاهه جي بادشاهي ۾. بادشاهه پنهنجي گهوڙي کي ڏٺو ڏاڍو خوش ٿيو. بادشاهه چوڻ لڳو ته نيٺ چوري اوهان ئي منهنجي ڪئي انهي اوهين جيڪي ڳوٺ وارا آهيو سو نيٺ عزت منجهان گهوڙو اوهين منهنجو پڄائي ويا نه. نوجوان ۽ نابين چوڻ لڳا، بادشاهه سلامت، جيڪو ڪجهه تون سمجهين پيو، دراصل ائين ڪونهي. توهان کي سچائي ٻڌائيندا ته بادشاهه چوڻ لڳو ته ڪهڙي سچائي آهي جيڪو توهان مون کي ٻڌائڻ ٿا چاهيو؟ نوجوان ڇوڪري ۽ انهي نابين سڄيء ڳالهه ڪري انهي بادشاهه کي ٻڌائي. بادشاهه چوڻ لڳو ته پوء معنيٰ اهو مسئلو آهي؟ چي هائو، مسئلو اهو آهي. ڪم سڀ انهيء چور جا آهن، انهي چور جو خزانو ڪو انهيء جڳهه تي لڪايل آهي. قدرت سان ڪو هاڻي اها مائي اهو همراهه شادي ڪري اچي اتي رهيو. هاڻي انهن جو گهر به ڪو انهي ميدان انهي خزاني وٽ ٺهيل آهي. هاڻي چور پيو انهي ڳوٺ کي لڏائڻ ڪري هيڏانهن هوڏانهن ماڻهو پيا سمجهن انهي مائي کي نڀاڳي عورت جيئن آئي ۽ ڪانه ڪا شامت آهي. ڪم سڀ انهي چور جا. شامتون ۽ آفتون سڀ انهي مائي تي پيون لڳن. چي پوء هاڻي جيئن توهان چئو ائين آئون ڪريان. نوجوان ڇوڪرو ۽ نابين چوڻ لڳا انهيء بادشاهه کي ته بادشاهه سلامت هاڻي انهي چور کي پڪڙيو، توهان جو ڪم آهي توهان جي اڳيان سچائي بيان ڪئي اٿئي، توهان جو گهوڙو به انهي چوري ڪيو. چي بيهه. سپاهين ۽ انهن سڀني کي چوڻ لڳو بادشاهه ته هاڻي وڃو هيئن ڪريو، چور کي پڪڙي اچو. چور کي پڪڙي اچو، انهي ڳوٺ وارن سڀني کي به هتي جهلي اچو، وٺي اچو انهن کي. باقي آئون پاڻهي ٿو ڏسان انهي چور کي. سپاهين کي ابا هاڻي حڪم ٿيو بادشاهه جو، ويا وڃي هتي اتي ڳوليون ڪيون اها ٺڪ سڻائون ته چور هٿ چڙهي ويو، چور کي جهلي اچي بادشاهه وٽ پيش ڪيون. ڳوٺ وارن سڀني کي بادشاهه گهرايو، سڀ اچي حاضر ٿيا. بادشاهه چوڻ لڳو انهي ڳوٺ وارن کي ڳالهه ٻڌو، سڀ ڪم انهي چور جا، حرامي چور ٺڙ ٺڳ، هن جي زباني هاڻي اوهين ٻڌجو، توهان خامخواه هن نڀاڳي عورت کي اوهين نڀاڳي عورت پيا چئو، اهو توهان جو چوڻ صحيح ڪونهي. بادشاهه چوڻ لڳو ته هاڻي ٻڌو انهي چور جي زباني، چوڻ لڳو انهي سپاهين کي ته اڙي هڻو ٻه ٽي بانٺا انهي چور کي، چور سچائي ٻڌائي. چور چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون چور ماڻهو چوري کان سوا نٿو رهي سگهان، فلاڻي بادشاهه جي مون چوري ڪئي، سا لڪائي مون انهيء پوٺي ميدان تي، اتي ڳوٺ ڪونه هو، هاڻي اهو خزانو ته مون اتي لڪايو، ڏهه سال جي لاء مون کي سزا ملي وئي، بادشاهه اهي مون کي پڪڙي ها، ڏهه سال کان پوء جيئن آيس هتي ته هتي ڳوٺ ٺهي ويو، پوء منهنجي زال کي وٺي اچي انهي ڳوٺ ۾ ويٺس، مون سوچيو ته هاڻي ڪجهه نه ڪجهه ڪجي انهي ڳوٺ وارن کي، قدرت سان هي مائي به ڪا شادي ڪري اتي آئي، مون ته انهي ڳوٺ وارن کي پئي لڏايو، ڳوٺ وارن جو پنهنجو دماغ انهي مائي تي پيو معنيٰ ڪا نه ڪا شامت جي حساب سان هنن چيو پيو مائي کي. مون ته پنهنجي حساب سان پنهنجو ڪم پئي ڪيو، ان ڳوٺ وارن کي ڪيڏانهن ڪيڏانهن ڪري ايڏانهن اوڏانهن، سو ان حساب سان ڪيو پيو، ڳوٺ وارن هن مائي کي به غلط سمجهيو، ان ۾ منهنجو ڏوهه ڪونهي، مون پنهنجو خزانو جيڪو لڪايو سو اتي کنيو. اتي ڳوٺ وارن جون به ڪو اکيون کليون، سي چوڻ لڳا ته معنيٰ اسين تمام غلط آهيون، ڪنهن عورت ڪنهن نياڻي کي سڀ معنيٰ هربرون نڀاڳو نڀاڳو پيا چئون، سو اسان کي ائين نه ڪرڻ کپي، پنهنجي ئي ڳالهين ۾ پاڻ شرمسار ٿي ڪنڌ هيٺ ڪرڻ لڳا، بادشاهه چوڻ لڳو ته هاڻي ڳالهيون ٻڌيون، ڪنهن نياڻي کي ڪنهن عورت کي توهان ائين پيا چئو اهو غلط آهي. بادشاهه چوڻ لڳو سپاهين کي ته بابا هڻو انهي چور کي جيل ۾، نڀاڳو رڳو چوريون ڪري ڪري ملڪ تباهه ڪري هاڻي ڳوٺن ۾ باهيون ۽ اهو پيو ڪري. ابا چور کي وري سزا ملي وئي هڻي ڇڏيو بادشاهه قيد ۾. چور جي مائي کي خبر پئي ته اهو نڀاڳو وري ويو وڃي قيد ۾. پوء هاڻي چوڻ لڳي ته هاڻي ڇا ڪريان هاڻي اهو ئي ڇوڪرو آهي وڏو ٿئي پوء اهو ئي کارائيندو پيارندو ٻيو ڇا ڪريان اهو نڀاڳو هونئن ويو چوندي هيس ته چوري نه ڪر نه ڪر ڪٿي پڪڙجي ويندين سو نڀاڳو نيٺ ائين ئي ٿيو. بادشاهه چوڻ لڳو انهي ماڻهن کي انهي ڳوٺ وارن کي ته بابا ڳالهه ٻڌو اڄ کان ٻيهر هني مائي هني عورت کي ڪڏهن به نڀاڳو نه چئجو نه ته سٺو ڪونه ٿيندو. ماڻهو چوڻ لڳا ته بادشاهه سلامت هرگز ائين نه ڪنداسين اسان کان غلطي ٿي وئي. بادشاهه ۽ ڪجهه سپاهي وٺي ٺڪ سلامت اچي انهي مائي وٽ آيو انهي مڙس وٽ جيڪي اڳي ئي پريشان هيس سو بادشاهه چوڻ لڳو ته هاڻي اوهان کي ڪير ڪجهه به ڪونه چوندو نه ئي نڀاڳو ڪير چوندو جيڪر چوي ته مون کي ٻڌايو اڄ کان ٻيهر چوندو اوهان کي ڪير ئي ڪونه باقي اوهان جي گهر آهي هتي خزانو سو هتي کوٽائي ڪرايون ۽ خزانو هتان ڪڍون سو انهن به اجازت ڏني زال مڙسن سپاهي لڳا کوٽڻ کوٽي کوٽي اها صندوق اها پيتي اهو خزاني جي نڪتي بادشاهه چوڻ لڳو ته هني تي حق منهنجو ڪونهي، جيڪو به ڳوٺ وارن چيو ڪيو هيڏانهن هوڏانهن، سو هني مائي سٺو ڪيو. هاڻي هي انعام آهي هن جو. هي انعام ملندو هن کي. ابا سو اها صندوق جيڪا خزاني جي هئي، سو بادشاهه انهي مهل حڪم ڪيو اها ملي انهي مائي کي. مائي ڏاڍي خوش ٿي وئي ته ڀڻيا، مون کي تمام جام خزانو ملي ويو. مڙس به ڏاڍو خوش ٿيو. هاڻي اهي هسي خوشي سان سٺي نموني سان انهيء ڳوٺ ۾ رهڻ لڳا. خزانو به ٺيڪ ٺاڪ ملي ويو. چور کي وري ٻئي دفعا سزا ملي وئي. تو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.